السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ ڈپٹی ڈائریکٹر محکمہ اینٹی کرپشن مکران سرکل فرید سخی نے کہا ہے کہ کرپشن کے خاتمے کے لیے معاشرے کے باشعور افراد کا کردار اہمیت کا حامل ہے۔ کرپشن ہمارے معاشرے کو دیمک کی طرح اندر سے کھوکھلا کر رہا ہے۔ اس کے خاتمے کے لیے ہر ذمہ دار شہری سے تعاون درکار ہے۔ ان خیالات کا اظہار انہوں نے وائس آف مکران سے خصوصی گفتگو کرتے ہوئے کہے۔ ما، مئے ٹارگٹ ایں، مئے مینڈیٹ ایں بلوچستان اینٹی کرپشن ءِ کہ ما معاشرہ چی کرپشن ءِ خاتمہ بکناں یا منیمائز بکناں۔ نی کجام بھی سرکاری ڈپارٹمنٹاں، کجام بھی پبلک سروس ءِ ڈیولپمنٹانی پروجیکٹانی توکا کہ کرپشن ءِ عنصر کیت ایں، آئی ءِ سرا مارا کہ کمپلین کاینت ایں، آ بنیاد ءَ ما ایشی سرا کاروائی کناں۔ او مئے کوشش ہمے بیت ایں کہ ما ڈیولپمنٹ پروجیکٹانی توکا یا باقی ہرچ ادارہ کہ اودا کرپشن بیت ایں، مخلوق ءَ را کہ نقصان بی، عوام ءِ ٹیکس ءِ زر ورگ بیت ایں، عوام ءِ ٹیکس ءَ را نقصان دیگ بی، آئی ءَ ما بداراں، آئی ءَ منیمائز بکناں یا آئی ءَ ایریڈیکیٹ بکناں۔ تو پبلک ءَ را کسے کہ آئی فائدہ برسی، پبلک ءِ ٹیکس ءِ منی کہ استیں، ٹیکس ءِ زر کہ استیں، آ آئی ءِ سرا خرچ بہ بی، آئی ءِ ڈیولپمنٹ ءِ واسطہ خرچ بہ بی۔ پبلک ءِ اویئر کنگ ءِ خاطرا ما ہر سال انٹرنیشنل اینٹی کرپشن ڈے استیں، 9 دسمبر۔ ما ایشی ءَ صوبائی سطح ءَ سیلیبریٹ کناں او ڈویژنل لیول ءَ، ڈسٹرکٹ لیول ءَ بھی ما ایشی ءَ سیلیبریٹ کناں۔ ہرچ سال ءَ 9 دسمبر ءَ کوئٹہ ءَ ما یک مزنیں پروگرامے کناں، سیمینار کناں، نی اودا مخلوق ءَ را پارٹیسپیٹ کنائیناں۔ او ادا وت کیچ ءَ بھی ما اے لاسٹ ایئر ءَ سیمینار کتا، اے سال ءَ ما ڈسٹرکٹ گوادر ءَ یک اویئرنیس سیشن کتا۔ ایشی چہ علاوہ دگہ مختلفیں کسان کسانیں اویئرنیس سیشن بھی مئے پلان استاں کہ ما ساری بھی کتگاں، دیما بھی ما کنگا ایں تاکہ ما مخلوق ءَ را وتی پیغام ءَ بدیں، مخلوق ءَ را سرپد بکناں۔ پرچہ کہ مئے بیسیکلی کمپلیننٹ جنرل پبلک ایں۔ جنرل پبلک وتی سوسائٹی ءَ کہ اون کاں، وتی پروجیکٹ ءَ اون کاں، وتی ڈپارٹمنٹ ءَ کہ اون کاں، سرپد بی جاگہ کرپشن بوگا ایں، جاگہ ارریگولیٹریز استا یک پروجیکٹ ءِ توکا یا دگہ ڈپارٹمنٹ ءِ توکا کہ آئی ءَ پبلک سروس ءِ ڈیلیوری کنگی ایں۔ تو اودا کرپشن بی آ کمپلین کت کاں، بلے مخلوق ریلیکٹنٹ ایں کمپلین کنگ ءَ۔ مئے کوشش ہمیش ایں کہ ما مردماں اپروچ بکناں، مخلوق ءِ توکا بواں، آناں سرپد بکناں کہ وتی کمپلیناں بکنیں۔ ما پبلک انٹری ءَ را اوپن کتا کہ اگاں یک مردمے کمپلین کنت ایں، یک کمپلیننٹ ایں، یک پروجیکٹ ءِ حوالہ کمپلین کنت ایں، یا ڈپارٹمنٹ ءِ حوالہ، یا کجام بھی قسم ءِ کرپشن ءِ نشاندہی کاں، یکے تو ما آہانا اے انشور کتا کہ ما آہانی نامانا سیکرٹ داشتا کمپلیننٹ ءِ، تاکہ آئی ءَ را دگہ نقصانی مرسی۔ دومی ما اے بھی انشور کنائینتا کہ یکے کمپلین کہ کاں آ ٹائم ٹو ٹائم بیت ایں، مئے کنسرن I او ءَ را کہ آئی کمپلین ءَ ما مار کناں، آئی ءَ را جست بکنت ایں، وتی کمپلین پروگریس ءَ معلوم بکنت ایں۔ و ہرچ وھدا کسے کہ اے چیزاں ما اوپن کتا، اپریشیٹ کتگا، انکریج کتگا کہ بیائے، اگہ شما کمپلین وتی پروگریس ءَ معلوم کنگ لوٹے کہ شما کمپلین جاگہ داتگے، کجام وقت تک آئی سر کار بوتا، تو اے چیزا بھی ما ہرچودی ویلکم کناں۔ وائٹ کالر کرائم ءِ نیچر کمی ڈفرنٹ ایں، آئی انویسٹیگیشن ءِ نیچر بھی ڈفرنٹ ایں۔ نوں آ انکیا جلدی، جلد، مطلب بنیادی طور پر سک جلدی ءِ توکا ایشانی رزلٹ نہ ایت ایں۔ اے بوت نہ کنت کسے کہ تو مرچی کمپلین سبمٹ کنے اور ہفتگے توکا، 10 روچ توکا، ماہ توکا اے رزلٹ بیت ایں۔ پرچہ کہ ایشی توکا ریکارڈ جمع کنگ لوٹی۔ او اے ظاہریں گپے کہ یک ڈپارٹمنٹ ءِ خلاف تو تفتیش کنگا ئے، تر ریکارڈ بھی ہما ڈپارٹمنٹ ءَ چیزوں لگی، پرچہ کہ ریکارڈ ہما ڈپارٹمنٹ ءِ کرا، آ بھی باز بہانہ کنا، ہیلہ کنا کہ مئے کرا ریکارڈ ہے، بلے خیر، ہمے مینڈیٹ ایں، آنی کرا چہ ریکارڈ زورگ بس زورگ نہیں بھی، بلے آ ٹائم لگیت ایں، تو ہمے اے چیزا اگر مخلوق سمجھتے کہ تفتیش توکا دیر بوگا ہے، بلے وائٹ کالر کرائم نیچر سمجھے ضرورت ہے۔ بیسیکلی ایشی کہ ما سرپد بیں کرپشن ءِ دارگ ءِ واسطہ یا کرپشن ءِ منیمائز کنگ ءِ واسطہ یک اوورآل پالیسی ضرورت ایں، پروونشل گورنمنٹ ءَ چی یا فیڈرل گورنمنٹ ءَ چی۔ بلے چونکہ اینٹی کرپشن بلوچستان ءَ را اینٹی کرپشن ایکٹ 2010 ءِ بنیاد ءَ کہ ہمیں مینڈیٹ داتا، ہما مینڈیٹ کہ ہستیں، ہمائی بنیاد ءَ کہ ما کار کنیں، ما کمپلین زوراں، پبلک ءَ چی کمپلین ما زوراں، ما کمپلین ڈپارٹمنٹ ءَ چی زوراں، ما ہمے چیز ءَ سرپد بہ باں کہ اے معاشرہ، اے مخلوق، اے مردم اے درو مئیگاں، او اگاں شری آرگی تو مارا ہی آرگی۔ نوں اگاں مارا شری آرگی، یکے دومی ءِ سپورٹ ءَ ما اے کار ءَ کت کنیں، ما دیما شت کنیں۔ بلے ٹائم ٹو ٹائم مئے کرا کمپلین کاہنتی، مئے کرا کمپلین کاہنتی، بلے ڈپارٹمنٹ چی زیادہ کاہنتی۔ مخلوق، پبلک پارٹیسپیشن کم بی۔ من سرپد بی کہ پبلک پارٹیسپیٹ بکن، پبلک کمپلین کنگ کہ شروع بکن، گڑا چیز باز بہتر بوت کناں۔ اس حوالہ ما ہمیں پیغام دیگ لوٹاں، مئے خواہش ہے کہ ما فردر دگہ اویئرنس سیشن بھی بکناں۔ اے تئی چینل میڈیم چی بھی ما ہمیں چیزاں گوشگ لوٹاں کہ مرچی باندا چونکہ سوشل میڈیا دور ہیں، مردم شتر اے چیزاں گندت کت کناں۔ باید ہمیش انت کہ مخلوق پارٹیسپیٹ بکن، اینٹی کرپشن ء گوں ہمراہ بہ بیتیں و ہرچ جاگیا کہ آ گنداں، آ سرپد باں کہ کرپشن بوگا ایں، دگہ قسمیں ارریگولیٹریز بوگا ہاں، آہانی ٹیکس ء پیسہ کستیں کہ آہانی واسطہ استعمال نہ بوگا ایں، آئی توکا کجام بھی قسمیں امبزلمنٹ گنداں، باید ہمارا رپورٹ بکناں و ما کمٹمنٹ کناں۔ من بالکل ای یقین دلائناں پبلک ءَ را کہ من ہرچ ہمے آفس ءَ نشتگوں، ہرچ وھدے کہ آ کمپلین کت، بیا آں جست بکناں منا کہ ای کمپلین ما کتا، ایشی سر کجام حد تک کاروائی بوتا، من آہاں جواب دیاں ای چیزے۔ و آ باید پارٹیسپیٹ بکناں، ہرچ کم جگہ کرپشنی چیزے گنداں، آ مارا رپورٹ بکناں۔ و من کوشش کناں کہ آنی ٹرسٹ سرا، آنی ٹرسٹ مزید ڈیولپ بی ڈپارٹمنٹ سرا۔ و آ انشاءاللہ مایوس نہ بنتی۔ و آہانی ٹرسٹ ءَ مزید ڈیولپ کنگ ءِ دیما کوشش کناں کہ اگر یک بری آہاں ڈپارٹمنٹ سر ٹرسٹ کو، آہانی انشاءاللہ ٹرسٹ نہ پروشی و ما باقاعدہ پریکٹیکلی کار کناں شن پیش داراں۔